امو چیست والا را پیدا کو، اموش از مهدی بایی بود. خداحافظ. سلام دوستای گرامی، امید که خوب باشین، صحتمند باشین، جور تیار باشین. مو امروز امده جای شم خالی ده کرخسه. روزی اتوار است یا سنډی یا یکشنبه است دیگه. مو دمینجا امده یک میمان داریم، از مری‌آباد امده. دیگه گفتیم که اونا ساعت تیر شنه ده اینجی دیخ نیره، امو را گرفته آورده چکر. دیگه مو سرشته نان چاشت خو ره هم مو گرفته که ده همینجی نان چاشت را مخوریم دیگه، جای شیم خالی. بیننده باشین برنامه را دیگه، برنامه ادامه داره دیگه. گرچه جای چندان خوبی هم نیست، به هر صورت بسیار خوب تعریف کدنی هم نیست، اما گپ ایه که فقط یک ساعت‌تیری موشه هم خوب است، یک تایم پاسی، یک یادبود یا یادگاری مومنه بخش از مو. دیگه ما شما را نشان میدیم از همی چهار طرف از مو یا چهار اطراف از مو چی رقم یک ویو داره. اینی هم شما و اینی هم که است چهار طرفی از مو. سیگنال کار نه اینجی؟ سیگنال جیز است. یعنی خوب شکر، اینجی سیگنال کار نه. اینجی که اور هم است، خانه بلدی اور والا. عزیزای دل، امزو اوندتا که شما مینگرنین ده اینجی، امونجی یک زنجیر است که به حساب تیکت میکت و ای چیزا میگره دیگه. مو دو موترسایکل آورده دی، از هر موترسایکل که است مو 50 روپیه داده دیگه، چهار نفر بوده. موترسایکل 50 روپیه ما داده دیگه، در کل مو 100 روپیه در مونجی تاول کده دیگه. کمکی پیشتر، یک دو قدم پیشتر امده ده اینجی. جای بسیار منظم، صاف سوتره و خیلی همیتر هوای صاف، هوای تصفیه شده میچله دیگه درو. دیگه بعضی کسا همراه فامیل خو هم امده دیگه. اینی طرفا شمو مینگرنین که اطفال است، بازی مونه. اینی طرف، اینجی یک چند فامیل است، اینی بال است، اینی طرفا دیگه. دوستای گرامی، وقتی نان از مو شده دیگه، مو موریم نان مخوریم، چون نان از بازار گرفته بودیم از دم رای خو، یخ نشنه. چی میگین؟ ما امروز بریانی می‌خورم، شما چی می‌خورید؟ بریانی می‌خوری؟ هواش فول بال کنی باید. امو چیست والا را پیدا کو، اموش از مهدی بایی بده. چیز را؟ چیست پیس، چیست پیس. او چیه؟ مهدی بھائی، سیل ویډیو مونږ نه دی. نه، نه. موږ نه ورخطا کوو. ما برای ته موږ آنر میشتم، لبی جلگه چکر موری نموری. نان بخوری زبان. همه حضرت. من به تو دل دادم، عاشق و دل سادم، تنها کجا می‌روی؟ بی من کجا می‌روی؟ جای شم خالی، مو نان مان خوردیم دیگه. گرچه ده اینجی هوا بسیار تیز است، هوا زیاد میچله، امکان داره که صدای از ما زیاد خوب نباشه. چای خو ره ما گرفتم، دم از پیش دوستای خو کمکی ای طرفتر تا که باشه شیم بتونم که یک ویدیو بگیرم از ای سرک کرخسه یا همی پشت کوی بروری یا پشت کوی بایپاس. عزیزایی که ده همی دمینجی دمی محیط زندگی مونه. خو حتما هم ده دیده کسایی که مسافر استه، ده جاهای دیگه استه، اونا هم بعضی هایی که حتما هم ده اینجی، بعضی هایی که ندیده ما بخشش یک ویدیو می‌گیرم تا که اونا هم ببینه و کسایی که از این مناطق، از این جاها خاطره دره، اونا هم یک دفعه بنگرنه که سرک چی رقم جور شده. گرچه قبلا ای جای سرک خامه بوده، حالا سرک را کاملا گرفته پخته کده، بسیار همیتر اساس جور شده دیگه. همی یعنی جایی که شمو منگرین یک دانه موتر کرولای سفید استاد است، انتری گیت، گرچه از او کده اورتر است، باز ده اینجی یک جایی است که تیکت میکت می‌گیره دیگه. اونو طرف شی اونو کنتین است، کنتین اشیای خوردنوش است دیگه. از قیمتایش ما خودیم خبر نیم، چون از این کنتین ما هیچ وقت کدام چیزی پرچیز نکدم، هیچ چیز نخریدم از اینجا دیگه. اینی طرف اینمی سرک دیگه رفته همیتر بسیار پیش رفته، همو درختای آخر اگر معلوم مشه ده شمو، خبر نیم که معلوم مشه یا نمشه. اونمو جایی که است جای فامیلی است، مردم آمایه همراه فامیل خو، همراه اولادها و خانم خو مایه ده اونجی دیگه، دیگ کاسه و چیزای خو برابر مونه، ده اونمونجی میشن دیگه. اینی جایی است که مو دمینجی آمدیم دیگه. یک تعداد سامانای بازی است، سامانا یا وسایلای ابتدایی است برای بچای ریزه. پشت ازی کو که بخشش معلوم مشه، پشت ازی کو مو طرف دیگه مو سرک بایپاس است. البته یک کوی دیگر است پشت ازی، باز پشت ازو که است یک چیز دیگه، سرک بایپاس. مردم ها دیگه یک تعداد شی آمده رهی شده پس خانه خو موره، یک تعداد دیگه که است در او آمده رهیه. چیزی خوشایند دیگه ایه که آسمان ابریه. خدا کنه که یک بارندگی شده که بعضی جاهای شبیه شدید ابری تاریک و سیاه داره، خصوصا این طرف بخیال ما که بارندگی است در طرف دیگه. این طرف های از مو تا بالا اور کنده دیگه، تا بالا بارندگی و شروع نشده دیگه. خداحافظ. عزیزای دل، ولاگ امروز نیز مو اینمی قدر بودک دیگه. ما آمدم خانه دیگه، دوستای ما هم خانه خو رفتک. رسیدیم ده خانه دیگه. واقعا امروز لذت بردیم دیگه، امروز لذت بردیم بسیار. وقت خوب، وقت خوش تیر شد دیگه برای تمامی از مو، بخصوص مهمانی که از مری‌آباد آمده بودک دیگه، برای از اونام زیاد خوشایند بودک. وقت شمو ره دیگه نمی‌گیرم. زنده و سلامت باشین دیگه، جور باشین. جهان سپاس از لطف شما که ویدیوهای از مو را بیننده هستین دیگه. باز هم تشکری مونم. زنده باشین دیگه، جور باشین. وقت شما را نمی‌گیرم دیگه. خدا یار و نگهداری. تمام شیم دیگه. خدا حافظ، وقت خوش، خدا حافظ.